بسم اللہ الرحمن الرحیم۔ اے حاجی پہلوان ڈاہ شریف چھجڑے دا، اے محسن پہلوان دستی پٹھا شہر خان دستی پڑ دا۔ ماشاءاللہ، خالد خان گھلو اور حاجی ابراہیم خان گھلو، اساں انہاں کوں ویلکم آہدے ہیں۔ انہیں ہی لوسر کوں 1000 روپے انعام ہی پچھے، کمال مہربانی حاجی ابراہیم گھلو دی۔ لال خان کھلول کوں کرسی ݙیو۔ خالد خان، ایݙے سٹیج تے میرا ٻچہ خالد خان۔ حاجی ابراہیم خان سرے نہ پئے۔ انہاں دے ٻہوں بے حد مشکور ہیں۔ انہیں ساݙے نال بڑا خاص تعاون کیتے۔ اللہ اوندی زندگی رکھے، اللہ اوندے ٻچے دی زندگی رکھے۔ سارے قابل عزت، قابل احترام عمران خان پکھے والے ملتان توں، انہیں وی بڑا خاص تعاون کیتے، اساں اوکوں وی ویلکم آہدے ہیں، کمال مہربانی۔ ماشاءاللہ، سارے میلے دے مالک جیڑھے عمران خان دستی نال بھائیوال ہن، چوہدری حمزہ کرنٹ، ہاں، چوہدری حمزہ کرنٹ پہلوان، او ساݙے میلے دے بھائیوال پڑ دے وچ آ ڳئے۔ اللہ اوندی زندگی رکھے، اللہ خوشیاں ݙیوس۔ عمران خان دستی کوں آکھیس، عمران خان، اے میلہ تے کئی شے وی نہیں میݙے اڳوں، توں ایں توں وی وݙا میلہ کرا، میں تیݙے نال ہاں۔ اللہ زندگی رکھے چوہدری حمزے کرنٹ دی، کمال مہربانی ہے، اللہ اوندی زندگی رکھے۔ ماشاءاللہ، سارے قابل عزت، قابل احترام حاجی اسلم خان سونارا، ظفر خان کھوسہ، انہیں کوں ویلکم آہدے، کمال مہربانی۔ حاجی اسلم خان سونارا، شاہد خان ساݙے بھائی، اساں انہیں کوں ویلکم آہدے، کمال مہربانی۔ شاہد خان، ظفر خان کھوسہ، عمران خان دستی، عمران، ایݙے، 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 حاجی غفور موڑا سݙیندا پئے۔ شاباش۔ میں آ سہی۔ آؤ، آؤ، ٹھیک۔ شاباش۔ اوئے میری توبہ۔ ہک تاڑی تے مارو چا یار، زوردار تاڑی مارو چا، زوردار۔ شابا محسن، شابا حاجی دا۔ شاباش۔ اللہ زندگی رکھے میرے شیراں دی۔ شاباش، اڳوں تے جمیل خان، جمیل خان کوں۔ شاباش، شاباش، شاباش۔ مکاؤ میرے شیر، مکاؤ۔ کیا بات ہے۔ جیوے محسن۔ شاباش۔ شاباش شیر، شاباش۔ شاباش۔ کیا بات ہے۔ جیون میرے شیر۔ حاجی پہلوان دا بڑی پیاری کشتی ٹھہا گھدی ہے۔ اللہ ایندی زندگی رکھے۔